എല്ലാവരും മനസ്സിൽ നല്ലൊരു നീയത്ത് വെച്ചോളെ. ഉമ്മമാരെ, ലക്ഷക്കണക്കിന് വിശ്വാസികൾ അസ്മാഉൽ ബദർ ചൊല്ലുന്ന ഈ പരിശുദ്ധമായ മജ്‌ലിസിൽ ഇൻഷാ അല്ലാഹ് 313 സ്വഹാബത്തിന്റെ പേര് നമ്മൾ പറയാൻ പോവുകയാണ്. ഓരോ സ്വഹാബിയുടെ പേര് പറയുമ്പോഴും ഉമ്മമാരെ ഇൻഷാ അല്ലാഹ് റളിയല്ലാഹു അൻഹുമെന്ന് നിങ്ങൾ ഇങ്ങനെ ഏറ്റുചൊല്ലണം. ആരും മിണ്ടാതിരിക്കരുതേ. സ്വഹാബത്തിന്റെ പേര് കേൾക്കുമ്പോ റളിയല്ലാഹു അൻഹു എന്ന് ഇങ്ങനെ ചൊല്ലണേ. ആ സ്വഹാബത്തിന്റെ അസ്ഹാബുൽ ബഹറിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് റബ്ബേ ഞങ്ങളെ മനസ്സിൽ ആഗ്രഹിക്കുന്ന കാര്യം സാധിപ്പിച്ചു തരണമല്ലാ. അസ്മാഉൽ ബദറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് മക്കളില്ലാത്തവർക്ക് ഈ മജ്‌ലിസിലൂടെ മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാ. അസ്മാഉൽ ബദറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ പ്രവാസികൾക്കും ഞങ്ങളെ നാട്ടുകാർക്കും എന്തെല്ലാം കാര്യം റാഹത്താവാനുണ്ടോ എല്ലാം റാഹത്തിലാക്കി തരണേ അല്ലാ. അസ്മാഉൽ ബദറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് യജമാനനായ റബ്ബേ ഞങ്ങളെ മനസ്സിൽ ഞങ്ങൾ ആഗ്രഹിക്കുന്ന കാര്യങ്ങൾ നിനക്കറിയാലോ. എന്തെല്ലാം വിഷമങ്ങൾ ഞങ്ങളെ മനസ്സിലുണ്ടെന്ന് നിനക്കറിയാലോ. എന്തെല്ലാം പ്രയാസങ്ങൾ ഞങ്ങൾ അലട്ടുന്നുള്ളൂ എന്ന് നിനക്കറിയാലോ. എല്ലാ മഹാന്മാരായ ബദരീങ്ങളെ ബറക്കപ്പെടേണ്ട സലാമത്താക്കി തരണേ അല്ലാ. ഞങ്ങളിനി ഓരോരുത്തരെ പേര് പറയാൻ പോവുകയാണ്. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ തുടങ്ങിയിട്ട് ഓരോ ബദരീങ്ങളിൽപ്പെട്ട സ്വഭാവത്തിന്റെ പേരുകൾ ഞങ്ങളെ വീട്ടിൽ പറയുമ്പോ ആ വീട് ബദരീങ്ങളെ കാവലുണ്ടാകുമല്ലോ. ഓരോ ഷോപ്പുകളിലും വാഹനങ്ങളിലും ബദരീങ്ങളെ പേര് പറയുമ്പോ അവിടെ എല്ലാ ബദരീങ്ങളെ തിരുനോട്ടം ഉണ്ടാകുമല്ലോ. സിഹറുണ്ടെങ്കിൽ ബാത്തിലാക്കണേ, കണ്ണേറുണ്ടെങ്കിൽ ബദരീങ്ങളെ പേര് പറഞ്ഞുകൊണ്ട് കരിച്ചു കളയണേ. ശത്രുക്കളുണ്ടെങ്കിൽ ബദരീങ്ങളെക്കുള്ള നശിപ്പിക്കണേ. അവരെ ശരീരത്തിൽ നിന്ന് സലാമത്താക്കണേ. അല്ലാഹുവേ ഈ ഉമ്മമാരുടെ മനസ്സിനെ കാണണം, ഈ സഹോദര സഹോദരിമാരുടെ മനസ്സിനെ കാണണം. സ്വഹാബത്തിനെ മുൻനിർത്തി ഞങ്ങളെ ചോദിക്കുകയാണ്, അസ്ഹാബിൽ ബദറിനെ മുൻനിർത്തി ഞങ്ങളെ ചോദിക്കുകയാണ്. കമന്റിലൂടെ ഓരോരുത്തരോ വിഷമങ്ങൾ പറയുന്നു, പ്രയാസങ്ങൾ പറയുന്നു. എല്ലാ ബദരീങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട് സലാമത്താക്കി തരണമല്ലാ. ഇൻഷാല്ലാ അസ്മാഉൽ ബദറെ തുടങ്ങട്ടെ. പ്രിയപ്പെട്ടവരെ, എല്ലാവരും ഉസ്താദിന്റെ കൂടെ ഓതണേ. അല്ലാഹു കബൂലാക്കട്ടെ. എല്ലാ മുഅ്മിനീങ്ങളും അസ്മാഉൽ ബദർ ചൊല്ലാ. ഇൻഷാല്ലാ ഓരോ സ്വഹാബത്തിന്റെ പേര് പറയുമ്പോഴും മനസ്സറിഞ്ഞ് മനസ്സുരുക്കി ചൊല്ല. ഇൻഷാല്ലാ അല്ലാഹു കബൂലാക്കട്ടെ. വീട്ടിൽ അസ്മാഉൽ ബദർ ചൊല്ലിയാല് ആ വീട്ടുകാരെ ഒന്നുകൊണ്ടും ബേജാറാവണ്ട, ഒന്നുകൊണ്ടും പേടിക്കണ്ട. അല്ലാഹുവേ നീ ഞങ്ങൾക്ക് സലാമത്ത് നൽകണേ. അല്ലാഹ് നീ ഞങ്ങൾക്ക് സലാമത്ത് നൽകണേ. റഹ്മാനെ, ആരെല്ലാം അസ്മാഉൽ ബദറിന്റെ മജ്‌ലിസിൽ പങ്കെടുക്കുമ്പോ എന്തെല്ലാം നീയത്ത് വെച്ചിട്ടാണോ ഇരിക്കുന്നത്, അല്ലാഹു ബദറിന്റെ മജ്‌ലിസിന്റെ ബർക്കത്ത് കാരണം അറിവിന്നിലാവിന്റെ കുടുംബങ്ങളുടെ മനസ്സിലുള്ള സർവനീയത്തകളും സാധിപ്പിച്ചു കൊടുക്കണേ. അല്ലാ അവർ എന്തെല്ലാ വിഷമങ്ങൾ അനുഭവിക്കുന്നവരാണോ അസ്മാഉൽ ബദറിലൂടെ നീ സലാമത്ത് നൽകണേ. അല്ലാ وذكر الشيخ الدواني رحمه الله انه سمي من مشايخ الحديث ان الدعاء مستجاب عند ذكر اسماء اهل بدر رضي الله عنهم وقال مجرب وقال غيره ان كثيرا من الاولياء لم تحصل له الولايه الا بقراءه اسمائهم وتوسل بهم فنسال الله سبحانه وتعالى بنبينا وسيدنا محمد صلى الله കൂടെ നിങ്ങൾ ചൊല്ലുഹാനോ
സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. ഇനി ഓരോ സ്വഹാബത്തിന്റെ പേര് പറയുകയാണ്. എല്ലാവരും ഉസ്താദിന്റെ കൂടെ സ്വഹാബത്തിന്റെ പേര് ഇങ്ങനെ പറയുക, റളിയല്ലാഹു അൻഹു എന്ന് ഇങ്ങനെ ഏറ്റുചൊല്ലുക. ഇടക്കിടക്ക് നിങ്ങൾ കയ്യിലൂതിയിട്ട് മന്ത്രിച്ചു കൊടുക്കുക, മജ്ലിസിൽ വെച്ച വെള്ളത്തിൽ മന്ത്രിക്കുക. സുഖമില്ലാതെ കിടക്കുന്ന മക്കളെയും സുഖമില്ലാത്തവരെ നിങ്ങൾ അസ്മാഉൽ ബദ്ർ ചൊല്ലി മന്ത്രിക്കണം. സ്വന്തമായിട്ടൊരു വീടെന്ന് തരട്ടെ, എല്ലാ വിഷമങ്ങൾക്കും അസ്മാഉൽ ബദറിലൂടെ അല്ലാഹു നമുക്ക് പരിഹാരം തരട്ടെ. وسيدنا الحارث رضي الله عنه وسيدنا الحارث رضي الله عنه وسيدنا حريث رضي الله عنه وسيدنا الحباب رضي الله عنه وسيدنا حبيب رضي الله عنه وسيدنا حرام رضي الله عنه وسيدنا حمزة رضي الله عنه ما عليهم رضا والعطايا ورغبة ونعم وآلاء من الحق تسرع كل صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات. എല്ലാവരും സ്വഹാബത്തിന്റെ ബദരീങ്ങളെ പേര് പറഞ്ഞതല്ലേ? രണ്ട് കയ്യിലൂതിയിട്ട് കണ്ണും മുഖവും ശരീരഭാഗങ്ങളെല്ലാം ഒന്ന് തടവിക്കൊടുത്തേ അല്ലാ. സുഹാബുൽ ബദറിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ ശരീരത്തിലുള്ള മുയകളെ മാറ്റണേ അല്ലാ. ഗർഭപാത്രത്തിലെ മന്ദാശയത്തിന് ശരീരഭാഗത്ത് എന്തെല്ലാം അസുഖങ്ങൾ ഞങ്ങൾക്കുണ്ടോ, ഞങ്ങളെ കാണാത്ത അസുഖങ്ങൾ ഞങ്ങൾക്കുണ്ടോ, എല്ലാം ശിഫയാക്കി തരണേ അല്ലാ.
ബദറിന്റെ പോരാടിയ സ്വാദത്തിന്റെ ബർക്കത്ത് കണ്ട് ശിഫയാക്കി തരണേ അല്ലാ. ഈ അറിവിന്ദിലാമിന്റെ കുടുംബങ്ങളെ അസ്മാഹുൽ ബദർ ചൊല്ലുമ്പോ ഏത് വീട്ടിലാണോ അസ്മാഹുൽ ബദർ ചൊല്ലിയത് ആ വീടിനെ ബർക്കത്തുള്ള വീടാക്കണേ റഹ്മാനെ. ഏത് കടകളിലാണോ അസ്മാഹുൽ ബദർ ചൊല്ലിയത് ആ കടകൾ നീ ബർക്കത്തുള്ളതാക്കണേ അല്ലാ. എല്ലാവരും ആ മനോഹരമായ പേരുകൾ ഉസ്താദിന്റെ കൂടെ എല്ലാവരുമെന്ന് ചൊല്ലിയേ. സുഖമില്ലാത്ത പിഞ്ചോമന മക്കളുണ്ടെങ്കിൽ ആ മക്കളെ നിങ്ങൾ മടിയിലിരുത്തി ചൊല്ലൂ ഉമ്മമാരെ. നടക്കാത്ത മക്കളുണ്ടെങ്കിലേ, സംസാരിക്കാത്ത മക്കളുണ്ടെങ്കിലേ, കഴുത്തുറക്കാത്ത മക്കളുണ്ടെങ്കിലേ, ആ പിഞ്ചുമക്കളെ നിങ്ങളെ രണ്ട് കൈവെള്ളയിൽ പിണിച്ചുകൊണ്ട് അസ്മാഹുൽ ബദർ ചൊല്ലോ പ്രിയപ്പെട്ടവരെ. അല്ലാഹുവേ ബദരീങ്ങളെ ബർക്കത്തുകൊണ്ട് നീ ആ മക്കൾക്ക് ശിഫ നൽകണേ അല്ലാ. وسيدنا خالد رضي الله عنه وسيدنا خباب رضي الله عنه وسيدنا خباب رضي الله عنه وسيدنا خريس رضي الله عنه وسيدنا خريب رضي الله عنه وسيدنا خولي رضي الله عنه وسيدنا خبات رضي الله عنه وسيدنا خداش رضي الله عنه وسيدنا خراش رضي الله عنه وسيدنا خارجة رضي الله عنه وسيدنا خلاد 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 رضي الله عنه وسيدنا خليد رضي الله عنه وسيدنا خالد رضي الله عنه وسيدنا خليفة رضي الله عنه وسيدنا خبيب رضي الله عنه وسيدنا ذي الشمالين رضي الله عنه وسيدنا ذكوان رضي الله عنه وسيدنا ربيعة رضي الله عنه وسيدنا ربيعة رضي الله عنه وسيدنا رفاعة رضي الله عنه وسيدنا رافع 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 رضي الله عنه وسيدنا رفاعة رضي الله عنه وسيدنا رفاعة رضي الله عنه وسيدنا رفاعة رضي الله عنه وسيدنا راشد رضي الله عنه وسيدنا الربيع رضي الله عنه وسيدنا رخيلة رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زياد رضي الله عنه وسيدنا زياد رضي الله عنه മുത്ത് നബിയുടെ സ്വഹാബത്തിന്റെ പേരുകളാണ്. അല്ലാഹു വലിയ മഹത്വം നൽകിയ ബദരീങ്ങളുടെ പേരുകളാണ്. നഷ്ടപ്പെടുത്തല്ലേ നമ്മുടെ വീട്ടിലെ നിറമനസ്സോടെ ചൊല്ലിയേ. ആ വീട്ടുകാർക്കൊരു പ്രശ്നങ്ങൾ വരില്ല. وسيدنا زياد رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا الصائب رضي الله عنه وسيدنا سالم رضي الله عنه وسيدنا صبرة رضي الله عنه وسيدنا سنان رضي الله عنه وسيدنا سهيل رضي الله عنه وسيدنا صويبة رضي الله عنه وسيدنا سعيد رضي الله عنه وسيدنا سعد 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 رضي الله عنه وسيدنا سلمة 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 رضي الله عنه وسيدنا سالم رضي الله عنه وسيدنا سهيل رضي الله عنه وسيدنا سهيل رضي الله عنه وسيدنا سهيل رضي الله عنه وسيدنا سهل رضي الله عنه وسيدنا سهيل رضي الله عنه وسيدنا سعيد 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 رضي الله عنه وسيدنا سماك رضي الله عنه وسيدنا سفيان رضي الله عنه وسيدنا سراقة رضي الله عنه وسيدنا سراقة رضي الله عنه وسيدنا سليم رضي الله عنه
وسيدنا سليمان رضي الله عنه وسيدنا سليمان رضي الله عنه وسيدنا سليمان رضي الله عنه وسيدنا سنيط رضي الله عنه وسيدنا سنان رضي الله عنه وسيدنا سباد رضي الله عنه ركز لي وسيدنا سباد رضي الله عنه وسيدنا شجاع رضي الله عنه وسيدنا شماس رضي الله عنه وسيدنا شريك رضي الله عنه وسيدنا صفوان رضي الله عنه وسيدنا صهيب رضي الله عنه وسيدنا صبيح رضي الله عنه وسيدنا صبيح رضي الله عنه وسيدنا صيفين رضي الله عنه وسيدنا اللحاك رضي الله عنه وسيدنا اللحاك رضي الله عنه وسيدنا لمرة رضي الله عنه وسيدنا طليب رضي الله عنه وسيدنا طفيل رضي الله عنه وسيدنا الطفيل رضي الله عنه وسيدنا الطفيل رضي الله عنه وسيدنا الخير رضي الله عنه عليهم فراقوا والحراقوا عزة تلوى نورا الله طليء تلمع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير بارياتي الله اسمه بدر صلى الله عليه وسلم കുടുംബങ്ങൾ അല്ലാഹുവേ ഏതെല്ലാം കുടുംബങ്ങൾ പിണങ്ങിക്കളിയുന്നുണ്ടോ അസ്മാഉൽ ബദറിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അവരെ ഒന്നിപ്പിക്കണേ അല്ലാ മഹാന്മാരായ ബദരീങ്ങളായ സ്വഹാബത്തിന്റെ പേരാണ് അതുപോലെ ഇഖ്ലാസോടെ അറിവിന്നിലാവിന്റെ ഈമാനുള്ള മുത്ത് മുഅ്മിനീങ്ങളെ എല്ലാവരും ചൊല്ലുക ബിസ്മില്ലാ وسيدنا عاقل رضي الله عنه وسيدنا عبيدة رضي الله عنه وسيدنا عمير رضي الله عنه وسيدنا عمير رضي الله عنه وسيدنا عبد الله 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 رضي الله عنه وسيدنا عياض رضي الله عنه وسيدنا عثمان رضي الله عنه وسيدنا عقبة رضي الله عنه وسيدنا عقبة رضي الله عنه وسيدنا عكاشة رضي الله عنه وسيدنا عامر رضي الله عنه وسيدنا عامر رضي الله عنه وسيدنا عامر رضي الله عنه وسيدنا عمار رضي الله عنه وسيدنا عمرو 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 رضي الله عنه وسيدنا عامر رضي الله عنه وسيدنا عمارة رضي الله عنه وسيدنا عويمن رضي الله عنه وسيدنا عباد رضي الله عنه وسيدنا عبيد رضي الله عنه وسيدنا عبيد رضي الله عنه وسيدنا عبيد رضي الله عنه وسيدنا عبد الرحمن رضي الله عنه وسيدنا عبد الله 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 رضي الله عنه وسيدنا عاصم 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 رضي الله عنه وسيدنا عوف رضي الله عنه وسيدنا عمير رضي الله عنه المؤمنينങ്ങളെ നിങ്ങൾക്ക് എവിടെയെങ്കിലും വേദനയുണ്ടെങ്കിൽ ബദരീങ്ങളെ പേര് പറയുമ്പോൾ ആ ഭാഗത്തെ നിങ്ങളെ കൈവച്ച് ഇങ്ങനെ തടവി കൊടുക്കണം കേട്ടോ ഉമ്മമാരെ ഉപ്പമാരെ ബദരീങ്ങളെ കൊണ്ട് അല്ലാഹു നമുക്ക് ശിഫ തരട്ടെ وسيدنا عمير رضي الله عنه وسيدنا عمير رضي الله عنه وسيدنا عمارة رضي الله عنه وسيدنا عبيد رضي الله عنه وسيدنا عبد رب رضي الله عنه وسيدنا عبدة رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عمر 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 رضي الله عنه وسيدنا امرن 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 رضي الله عنه
وسيدنا عامر رضي الله عنه وسيدنا عامر رضي الله عنه وسيدنا عائذ رضي الله عنه وسيدنا عاصم رضي الله عنه وسيدنا عصمة رضي الله عنه وسيدنا عصيمة رضي الله عنه وسيدنا بس رضي الله عنه وسيدنا عباد رضي الله عنه وسيدنا عبادة رضي الله عنه وسيدنا عبد الله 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 رضي الله عنه وسيدنا عثمان رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه وسيدنا عقبة رضي الله عنه وسيدنا عقبة رضي الله عنه وسيدنا العجلان رضي الله عنه وسيدنا علي رضي الله عنه وسيدنا عطية رضي الله عنهم عليهم سرور والفخر وتحفة وجود وإحسان تزيد وترفع صلاة وتسليم وزكاة هي على المصطفى المختار خير البارية اللهم مندر چٹ شریر تلودغا تلوغا مجلس الوچ ولت المندرقغا بدرينغل وڑا نامامان اخلاس وڑا عدب وڑا چلية പതിരീങ്ങളുടെ ഷഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് തരണമല്ലാ. പതിരീങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഒരു നല്ല മരണം ഞങ്ങൾക്ക് തരണേ അല്ലാ. മരിക്കുമ്പോ ഇബ്ലീസ് ലഅനത്തുല്ലാഹി അലൈഹിയുടെ ശർറിൽ പതിരീങ്ങളെ കൊണ്ട് ഞങ്ങളെ രക്ഷപ്പെടുത്തണേ അല്ലാ. وسيدنا غنام رضي الله عنه وسيدنا الفاكه رضي الله عنه وسيدنا فروة رضي الله عنه وسيدنا قدامة رضي الله عنه وسيدنا قتادة رضي الله عنه وسيدنا قتبة رضي الله عنه وسيدنا قيس رضي الله عنه وسيدنا قيس رضي الله عنه وسيدنا قيس رضي الله عنه وسيدنا كعب رضي الله عنه وسيدنا كعب رضي الله عنه وسيدنا لبدة رضي الله عنه وسيدنا مخجع رضي الله عنه وسيدنا مالك رضي الله عنه وسيدنا مالك رضي الله عنه وسيدنا مدلاج رضي الله عنه وسيدنا مصعب رضي الله عنه وسيدنا معمر رضي الله عنه وسيدنا مرثد رضي الله عنه وسيدنا المقداد رضي الله عنه وسيدنا مستغ رضي الله عنه وسيدنا مسعود رضي الله عنه وسيدنا مخرج رضي الله عنه وسيدنا معتم رضي الله عنه وسيدنا مانن رضي الله عنه وسيدنا مبشر رضي الله عنه وسيدنا محمد رضي الله عنه وسيدنا المنذري رضي الله عنه وسيدنا المنذري رضي الله عنه وسيدنا مالك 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 رضي الله عنه وسيدنا معين رضي الله عنه وسيدنا معتم رضي الله عنه وسيدنا معتم رضي الله عنه وسيدنا مسعود رضي الله عنه وسيدنا معبد رضي الله عنه سيدنا معبد رضي الله عنه سيدنا معاذ رضي الله عنه وسيدنا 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 مالك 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 رضي الله عنه وسيدنا مسعود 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 رضي الله عنه وسيدنا المجدد رضي الله عنه وسيدنا معبد رضي الله عنه وسيدنا معبد رضي الله عنه وسيدنا معكل رضي الله عنه وسيدنا المنذري رضي الله عنه سيدنا محرر رضي الله عنه وسيدنا مريل رضي الله عنه وسيدنا نذر رضي الله عنه وسيدنا النعمان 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 رضي الله عنه
وسيدنا النعمان رضي الله عنه وسيدنا نعيمان رضي الله عنه وسيدنا نوفل رضي الله عنه عليهم تحيات وفوز ومنة وفضل وإكرام تهف وتستعر صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات അസുഹാബ് ബദരീങ്ങളെ, അവരെ മഹത്വമുള്ളവരാണല്ലോ, അവരെ സ്ഥാനമുള്ളവരാണല്ലോ, അവർക്ക് നീ വലിയ ബഹുമാനം നൽകിയിട്ടുണ്ടല്ലോ. ആ ബദരീങ്ങളെ തവസ്സുലാക്കി അറിവിന്നിലാവ കുടുംബങ്ങളെ ചോദിക്കുകയാണ്, കല്യാണങ്ങളെല്ലാം ഞങ്ങളെ സഹോദര സഹോദരിമാർക്ക് പെട്ടെന്ന് ശരിയാക്കി കൊടുക്കണം. എത്ര വർഷമാണെങ്കിലും മക്കളില്ലാതെ വിഷമിക്കുന്ന ഞങ്ങളെ സഹോദര സഹോദരിമാർക്ക് അസുഹാബ് ബദറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാ. ഈ മജ്‌ലിസിൽ വെച്ചമെല്ലാം ബദരീങ്ങളുടെ പേര് പറഞ്ഞ മജ്‌ലിസാണ്. ആ മജ്‌ലിസിൽ വെച്ചമെല്ലാം ബർക്കത്തിന്റെ വെള്ളമാക്കിയിട്ട് ശിഫയുടെ വെള്ളമാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് സ്വീകരിക്കണേ അല്ലാ. എല്ലാവരും ചൊല്ലിയേ وسيدنا واقد النبي الله وسيدنا وهب النبي الله وسيدنا وهب رضي الله وسيدنا وطيعه رضي الله وسيدنا ودقه رضي الله وسيدنا هاني رضي الله وسيدنا خبيل رضي الله وسيدنا هلال رضي الله وسيدنا يزيد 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 رضي الله عنه وسيدنا ابي سنان رضي الله عنه وسيدنا ابي مرثد رضي الله عنه وسيدنا ابي مكشي رضي الله عنه وسيدنا ابي كبشة رضي الله عنه سيدنا ابي سلمة رضي الله عنه وسيدنا ابي صبرة رضي الله عنه وسيدنا ابي حذيفة رضي الله عنه وسيدنا ابي عقيل رضي الله عنه وسيدنا ابي ابس رضي الله عنه وسيدنا ابي الليث رضي الله عنه وسيدنا ابي مليل رضي الله عنه وسيدنا ابي لمامة رضي الله عنه وسيدنا ابي حنبل رضي الله عنه وسيدنا ابي حبه رضي الله عنه وسيدنا ابي لياه رضي الله عنه وسيدنا ابي شيخ رضي الله عنه وسيدنا ابي دجان رضي الله عنه وسيدنا ابي طلحه رضي الله عنه وسيدنا ابي العبر رضي الله عنه وسيدنا ابي ايوب رضي الله عنه وسيدنا ابي حبيب رضي الله عنه وسيدنا ابي قيس رضي الله عنه وسيدنا ابي خلاد رضي الله عنه وسيدنا ابي خارجة رضي الله عنه وسيدنا ابي سرمة رضي الله عنه وسيدنا ابي خزيمة رضي الله عنه وسيدنا ابي قتادة رضي الله عنه وسيدنا ابي داوود رضي الله عنه وسيدنا ابي سليط رضي الله عنه وسيدنا ابي حسن رضي الله عنه وسيدنا ابي الاس رضي الله عنه وسيدنا ابي مسعود رضي الله عنه عليهم سلام والهدايا وبهجة الى ان مدام الشمس تجري وتطلع صلاة وتسليم تحيتي على المصطفى المختار خير البريتي എല്ലാവരും രണ്ട് കൈയും ഉയർത്തിപ്പിടി ചാമീ പറഞ്ഞു അവിസായിനി സ്വഹാബത്തി അജ്മഈ റിളവാനുല്ലാഹി തആല അന്നമൻ തഹ്ഫലനാ മിൻ ജമീഇൽ ബലായാ വശ്ശറൂർ വ അൻതൂരിസനാ ബിഖലാഇ ഹജാതിനൽ ഫറഹ വശ്ശറൂർ വ അൻതജഅലനാ من عبادك الصالحين يوم القضاء والنشور وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم كلما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون رضي الله عن آهل البادر رضي الله عن شهدائي رضي الله
عن أهل البدر رضي الله عن شهداء رضي الله عن أهل البدر رضي الله عن شهداء صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله توسلنا ببسم الله وبالهادي رسول الله وكل مجاهد لله وأهل البدر يا الله إلهي سلم الأمة من الآفات والنقمة ومن غم ومن غم بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلهي نجنا وكشف جميع عدية وصريف مكائد العدا والكوف بأهل البدر يا الله إلهي نفس القربى عن العاصين والعتبى وكل بلية ووبى بأهل البدر يا الله فكم من همية حصلت وكم من أذلة فصلت وكم من نعمة وصلت بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وكم أغنيت ذا العسر وكم أوليت ذا الفقير وكم عافيت ذا الوزير بأهل البدر يا الله لقد ضاقت على القلب جميع الأرض مع رغب فأنجي من البلاء الصعب بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله أتينا طالب الفدي وجل الخير والسعد فوسع منحة الأيدي بأهل البدر يا الله فلا تردد مع الخيبة بل اجعلنا على الطيبة أيا ذا العز والخيبة بأهل البدر يا الله وإن تردد فمن لنيل جميع حاجاتي أيا جاري ملماتي بأهل البدر يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله
അലാ യാസീൻ ഹബീബില്ലാഹ് ഇലാഹി ഗഫിരി വ അക്രിംനാ ബിനൈനി മതാലിബി മിന്നാ വ ദഫ്ഇ മസാഅതി അന്നാ ബി അഖിരി ബദീരി യാ അല്ലാ ഇലാഹി അൻത ദുല തുഫി വ ദു ഫദ്ലി വ ദു അതുഫി وكم من قرابة تنفي بأهل البدير يا الله وصل على النبي بري بلا هد ولا حصير وآل سادة الغر وأهل البدير يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين ായ മലിക്കുൽ ജബ്ബാറായ രാജാതിരാജനായ അല്ലാ 313 സ്വഹാബത്തിന്റെ പേരുകളെ നീ വലിയ ബഹുമാനം നൽകിയ സ്വഹാബത്തല്ലേ ബദരീങ്ങളെ, ആ ബദരീങ്ങളുടെ നാമമാണ് അല്ലാ അറിവിൻ നിലാവ് കുടുംബങ്ങളെ ചൊല്ലി വച്ചത്. റബ്ബേ നീ കബൂലാക്കണേ, റഹ്മാനേ സ്വീകരിക്കണേ, റഹ്മാനേ ആ ബദരീങ്ങളെ കാവലേ, അവരെ പൊരുത്തം ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാ. എല്ലാവരും രണ്ട് കൈയിലൂതിയിട്ട് തല മുതൽ കാല് വരെ തടവി കൊടുക്ക. അല്ലാഹുവേ നീ കബൂലാക്കണേ അല്ലാ, നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. എല്ലാവരും തടവി കൊടുക്കി, മജ്ലിസിലെ വെള്ളത്തിലൊക്കെ മന്ത്രിച്ചിട്ട് എല്ലാവരും കുടിക്കി. لا اله الا الله لا اله الا الله لا اله الا الله محمد رسول الله لا اله الا الله لا اله الا الله لا اله الا الله محمد رسول الله نحمد الله المجيب كل دعوات لنا لا لنا رب سواه إنه البر علي ربنا صلى وسلم كل حالات على أحمد الحادي والي والصحابي والبلين هن ندرو ربنا الكريم في توسلي واستغاثات بقرة عيننا مدبور ولي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله قد رجونا النصر والفتوح في أمورنا سيما في أمر نبي جاهكم مدبور ولي إننا نأتي إليكم للإزاحة ما بنا شدة وصعافة سيخنا مدبور ولي مدبور بايم തിങ്കള കുതുബുൽ ആലം ശൈഖരേ മദദ് ഞങ്ങൾക്ക് ഗണേ യാ ശൈഖനായ ശൈഖനാ ലൈസ ഖുസ്റാനുൽ ലിമൻ ആതാ ഇലൈക്കും ത്വാലിബാ ബൽബി മത്തലബില്ലഹും ഖദ് ഫാസയാ മദബൂർ വലി
കമ്മരീദിം കദ അതാഹു കമിലോ ശിഫാബികോ ലൈസ ബിൽ ഇലാജി ബൽബി കൗലിയ മദബൂർവലി കുല്ല ഇഫ്രീത്യു വശൈത്താനു വജിന്നിൻ മാരിദി അദിഗിബൻ വനജ്ജിനായ കുതുബന മദബൂർവലി കം കുറോബാതിൻ കശഫതം ഹൻ അസീനി തായിഹി ഫകിശിഫൻ അന്നവദായ സൈഹന മദബൂർവലി ഇലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹോ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദു റസൂലുള്ളാഹ് ഫർജൻ അന്നല്ലദ വാ കുല്ലമാ യുഇബുനാ ഫിദ്ദുനാ വാ ഫിൽ മഅദി ശൈഖന മദബൂർ വലി കുംത കഗഫൻ ഹമിയൻ ലിമൻ അതാകും ലാജിആ കുംത ഫീനാ നാസ്റൻയ സയ്യിദി മദബൂർ വലി അഴുത്തിനാ മിൽ കൽ ഇഗാസ ഇന്ദ കുല്ലി ഹൗലിനാ സുബ്ബ ഫീനൽ അംന മിൻകും ശൈഖന മദബൂർ വലി അംത ഉസ്താദുല്ലന അം ശൈഖുനാ ഫമാലന മിൻഹുമാ ഹസ്ബുക റുസ്തിൻ മിൻകയാ മദബൂർ വലി മദബൂരിൽ വാഴും തിങ്കല കുതുബുൽ ആലം ശൈഖരേ മദദ് ഞങ്ങൾക്കേകനെ യാ ശൈഖന യാ ശൈഖന റബ്ബന അല്ലാഹുമ്മ وصلنا إلى مأمولنا ورحما دائما يا شيخنا مدبور ولي وهدنا نهج الهدى وهب لنا رضوانك كل هلاك بحق شيخنا مدبور ولي آتنا أمنا عظيما وسرورا إذ يجي مالك الموت بحق ശൈഖിന മദബൂർ വലി സല്ലിമൻ സലാമന മീനൽ അഈനി വശർഹി ഹല ഫുർഖത്തി റോഹിന ബൽ അസ്ഇദൻ ബിൽ വലി ബശീറന ബിൽ ജിനാനി ബിൽ യഖീനി ആതിന കലിമത്ത തൗഹീദ് സാനി നീ നബി മദബൂർ വലി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദു റസൂലുള്ളാഹ് വഫ്ഖന ലി ജവാബിൽ മാലകൈനി ബിൽ റിളാ കുല്ലനാ റഹ്മാന നബി ശൈഖിനാ മദബൂർ വലി ربي سلم يوم بعثتنا غدل الموقف خفف انحسابنا بشيخنا مدبور ولي ربي سلم هذه الأمة أنزل القدام حين جاءوا للصراط فنجينهم يا علي ربنا اجمع كلنا في دار جنات النعيم بشفاعة سيد الكونين فضلا يا ولي ربي صل على الرسول سيد رسل الكرام مع سلام دائما والعالي من هو جلي مدبور الوالم تنقل كتب ആലം ശൈഖരേ മദദ് ഞങ്ങൾക്കേകനെ യാ ശൈഖനാ യാ ശൈഖനാ മദബൂരിൽ വാഴും തിങ്കൽ
കുത്തുബുൽ ആലം ശൈഖരെ മദദ് ഞങ്ങൾക്കെങ്ങനെ യാ ശൈഖനായ ശൈഖന ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദോ റസൂലുള്ളാ അർഹമുർ റഹീമേ മടവൂർ ശൈഖുനാനെ കാവൽ ഞങ്ങൾക്ക് നൽകണേ റഹ്മാനേ മടവൂർ ശൈഖുനാനെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾക്ക് ഈമാൻ വർദ്ധിപ്പിച്ചു തരണേ അല്ലാ.